لحظه تفریح. در همه پولیس های میهن من عشق می روید، محبت می شکوفد. در همه پولیس های میهن من خنده می کورند مردم، خنده می کورند خنده. لحظه تفریح. حجب و متایبه، طنز و لطفای نمکین و تند و ذوق، بخش شوخی و خوشگویی از خانه ایجاد شاعری شیرین کلام اشور سفر در لحظه تفریح از رادیوی فرهنگ با هنرمند خلقی تاجیکستان نصرالدین نوریدین. дуо ба бемор. яке аз дӯстони Ашур Сафар ки раиси колхоз буд, касал мешавад. Ашур Сафар рӯи касалхонаи ҳукуматро пеш мегирад. ҳангоми вориди палата мегардад, мебинад ки касалӣ сари миз нишаста дулуҷа аз нозу неъматҳои дастархон нӯши ҷон карда истодааст. раис аз дидани дӯсташ шод гашт ӯро ба сари миз таклиф мекунад. ҳар ду муддати дароз мешинанду суҳбат мекунанду мехӯранду менӯшанд. пеш аз хайрухуш раис як халтаро аз мурғу меваву шароб пур карда ба дӯсташ медиҳад ки дасти холӣ наравад. баъд аз ӯ хоҳиш мекунад ки як дуо кунад. Ашур Сафар даст ба дуо мебарад. худоё худовандо, дарди раиси моро қувват бахш ки мо ҳаз омада ҳам хӯрему ҳам барем. لحظه تفریح. در همه پولیس های میهن من عشق می روید، محبت می شکوفد. در همه پولیس های میهن من خنده می کورند مردم، خنده می کورند خنده. لحظه تفریح. حجب و متایبه، طنز و لطفای نمکین و تند و ذوق، بخش شوخی و خوشگویی از خانه ایجاد شاعری شیرین کلام اشور سفر در لحظه تفریح از رادیوی فرهنگ با هنرمند خلقی تاجیکستان نصرالدین نوریدین. لحظه تفریح. در تهیه بخش سهم گذاشتند کارگردان عبدالمومن رحمتاللهیف، محرر لطفیه قربانова.